السلام علیکم، میں ملک امیر نواز ایگریکلچر تے تساں دے پیو سو ٹاپ ویلوگر ملک عمران صاحب رانا مبشر صاحب ایکو تا تساں بالکل اچھی طرح سے جان دیو سو اج دی ویلوگ اے کہ اج لینے پیسے شرط شرط کیا ہے اور تو کو دسنے پیسے شرط اے کہ جڑا اے تو کو دسنے پیسے او تو دکھوں اے کھڑے ہوئے سیب پہلے پہلے او سے رانا مبشر صاحب اسی بغیر ہاتھ لاتے ایک سیب کھا گیا اندے واسطے 1000 روپے انعام دیسوں تے اے ہن پہلے پہلے شروعات کرنے پے رانا مبشر صاحب رانا مبشر صاحب سٹارٹ کرو پہلے پیسے جمع کرو میں کہ شرط لگدی پے 500 ٹھیک ہے جڑا جسے میں 1000 روپے دے دے سا پہلے پہلے رانا مبشر صاحب سٹارٹ کرنے پے تے دے دے سے رانا مبشر صاحب دا کارکردگی ٹھیک ہے سی سٹارٹ ٹھیک ہے رانا صاحب شاب شروع تھی اسی اساں ہن کو ٹائم لے تے 10 سیکنڈ جنے سیب کھاویں امین نواز صاحب جو ٹائم کڈنا ہے یہ شاب 7 ہاں 8 9 بس بھائی نہیں چھوڑنا بھائی چیٹنگ نہیں کرنی بھائی چیٹنگ نہیں کرنی نو چیٹنگ بھائی پکا کرنی ہے بالکل چیٹنگ نہیں کرنی بھائی نو چیٹنگ بڑی کوشش کی بڑی ناکامی کوشش ہار گئے سیب ہوں اصا دو تری نہیں سجے لیکن سیب حق دے بندے۔